ڏيوس توهان کي حيدرآباد پڄائيندو. پريشان نه ٿيو. هليا پٽ. اي ادا ڏسو نئين ماڊل جو رڪشو آيو آ مارڪيٽ ۾. هڪڙو ماڻهو کڻندو آ. نئين ماڊل جو رڪشو آ. لائٽون به ڪمال جون ٿس. هي ڄايو هن جو بابو ٿاڻي تي ويو ته منهنجي گهر ۾ الائي ڪير ڏنڊي وارو پکو اڇلي ويو آ. هاڻي مان هن جي هن جي نالي هڪڙو شعر پڙهندم توهان سڀئي واه واه ڪندو. مون کي نظر توهان نه ٿا اچو پر جيڪڏهن مان توهان کي نظر ٿو اچان ته سڀئي واه واه ڪندا. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. ابا بک هڙتال تي آيا آهيو ڇا؟ ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. واه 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 سائين سائين بيهو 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 هڪڙو شعر مان به هڻان يار اڄ دل ٿي چئي ها ڇا ته حسن اٿئي ڇا ته ڪمال اٿئي. قهر ٿا ڪيو يار مان بک مان پاڻ کي ماريندم ادا. ڇا ته حسن اٿئي ڇا ته ڪمال اٿئي واه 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 چئو. حسن اٿئي. ڇا ته حسن اٿئي ڇا ته ڪمال اٿئي پر سنگهون اڳوئي رومال اٿئي. الائي ڪٿون لنڊي جي گڍي هڻي آيو آ هليو هل. ۽ هڪڙو شعر تنهنجي لاء به چوندس. واه واه سائين واه واه. تو جهڙو سهڻو ناهي سڄي تر ۾. واه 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 واه. تو جهڙو سهڻو سڄي تو جهڙو سهڻو ناهي سڄي تر ۾. پر ڌپ وڏي اٿئي نه اچ منهنجي ڀر ۾. واه سائين واه. اڃا هڪڙو شعر چوندم. واه سائين واه مان ڪهڙو باٿرومن جو ٺيڪيدار آهيان ڌپ ٿي اچئي. تو جهڙو سهڻو ناهي سڄي تر ۾. سيءُ نٿو لڳئي وڃي مر پنهنجي گهر ۾. اسان کي گهر آهي ئي ڪونه اسان کي توهان انشورنس ڪرايو. مان هڪڙي شادي ۾. اڃا هڪڙو شعر چوندس پوء ويندس. واه واه سائين. هڪ سهڻو ٻري ويو سينگار ٿو ڪرين. آها. واه واه چئو سائين واه واه. هڪ سهڻو وري ٻيو سينگار ٿو ڪرين. پنهنجي تعريف ٻڌين ٿو ٻڏي نٿو مرين. واه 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 ٽيون ڏينهن آ يڪو بيوٽي پارلر وٽ هو. پونڊر جي ڊٻي ۾ ڪري پيو آ سائين. صفا ائين ميڪ اپ ڪرائينديون مايون پر ادي وسان نه گهٽايو آ. ڇو جو هي دور اهڙو آ هينئر 25,000 پگهار آ ته 18,000 بيوٽي پارلر جو بل ٿو اچي. ٻچا ڀلي بک تي هجن. هي دور اهڙو آ الله توهان کي سلامت رکي اهو مون کي لکي ڏجانء اهو مون کي لکي ڏجانء قرآن پڄندو ٺيٺ وارا توهان کي. مان توهان کي انجواء ڪرايان پر مون کي ائين محسوس ٿو ٿئي ته منهنجو آواز توهان وٽ اچي ئي ڪونه ٿو ڇو جو مان پاڻ هو گانا پيو ٿو ٻڌان. اٿن به ڪير ئي ڪونه پر وري به. اڄ اهو جوش نه ٿئي کوسا ڍلو ٿو لڳين. اڄ اهو جوش نه ٿئي واه واه ڪيو. اڄ اهو جوش نه ٿئي کوسا ڍلو ٿو لڳين. ايڏي پيار سان نه ڏس ٻلو ٿو لڳين. وادا واه وادا واه وادا واه. مان ته پوء به اسٽيج تي بيٺو آهيان تون دک ٻلي وانگر ڪنڊ وٺو ويٺو آهين. او چاچا صوبيدار صاحب اهو بند ڪراء يار بند ڪراء توکي 50 مان ٿو ڏيان منهنجا بابا. صوبيدار صاحب بند ڪر اهو گانو به ٿو هلي. اڪ بار چلي آئو هاڻي هينئر ٿڌ ۾ ڪير ايندو؟ اڪ بار چلي آئو ٿڌ ۾ ڪير ايندو هينئر؟ هو جيڪي موٽر سائيڪل هلائين ٿا انهن کي سيء ۾ ڳنڍڙي پئجي وئي آهي ٽي ڄڻا ڪري پيا آهن. هاڻي سائين ڀلي اهي سو سو روپيا ماڻهن کي ڏين اڪ بار چلي آئو ته به ڪير ڪونه ويندو. ٿڌ لڳي پئي آ. هڪڙو گانڙو ٿي وڃي چاچو ويو آ جيستائين بند ڪرائي. ٿورو تاڙين جو ساٿ ڏجو.